السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو چے حال ہے؟ جوڑ وش ہے، برابر ہے؟ طبیعت وش ہے؟ شکر ہے۔ ہاں ظریف جان، حالاں بدے دگہ باریں۔ دگہ حال وش ہے۔ ما ہمشی اتکے مرچی میں جوڑ بندی کنگا ہیں۔ اچھا۔ تو وتی برات لوگا شفٹ بے نا؟ ما ہو اچھے ارادہ کتا کہ ادا ما نگیگیں جاگہ کمو ترتیب سیٹنگ نہیں نا۔ ہاں بس شر، ما وتی مردم لوٹتگاں، گوشتگاں، آورتگاں، درو برابر ہاں، اوکے ہاں۔ اچھا، لوٹائینتگاں، گوشتگاں۔ مرچی انشاءاللہ ما جول بندی کنیں، ما ارادہ کتا، اللہ اگاں مئے نصیب ءَ بکنتی۔ شرے منچو ظریف، تو چوکا رکشہ بچار، ما یکے گوشتا، بلے دنیگا گار ایں، برے کئے نئے، اگہ آتک شر ایں، نیاتک گڑا من ترا رابطہ کناں۔ ہاں بس شرے ناکو، گڑا ما رکشہ چاراں راہ دیں تئی نیمگا نا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ شرے گڑا وش نا، ما روگا آں نا۔ سلامت بات۔ شر وش۔ سلام کن۔ ظریف، تو تلمل نہ برتا، تو بزاں منی دل ءِ ٹکر برتا۔ مرچی انشاءاللہ گجر دستا تی موت بی۔ مرچی تی سیر گانا چالو نہ بی، تی مرگ گانا چالو بی۔ منچو تلمل گد آورتا ہمساہگاں گورا؟ ہاں ابا، گد آورتا۔ رکشہ والا آت؟ منچو رکشہ واتکا، تو مرچی چو ملور ملور ہے۔ تئی مرچی ہستے وا جول بندی ہے۔ انا ابا، من ملور ملور نہ آں۔ مرچی جمر منا مات یاد آئیگا ہے۔ انا منچو دلا مزن کا، دلا مزن کا، اکسی راہ ہمودا ہے۔ دلا مزن کا، دلا مزن کا، اکسی راہ ہمودا ہے۔ دلا مزن کا۔ مرچی منچو خوشی روچے ہیں۔ وتی دلا دور مدے، منی دلا کمزور مکن۔ مرچی تئی خوشی روچے۔ ابا، رکشہ والا سامان برتا؟ او منچو سامان درو برتگ انت، نیاتکے منی تئی رندا۔ شری ابا، بریں گڑا۔ برے، برے، منچو برے۔ یا اللہ، بسم اللہ۔ برے منچو برے۔ دیما بی چپل پادا کن۔ برے، برے منچو دیما بی۔ ظریف پیدا کن۔ بیا، یو گھر بو۔ آڑے بچے کجا تو روگا ہے میدان ہے؟ ما ہر جاگی روگا، بلے تو کئے منی راہ بستا؟ من تی موت آتکگاں، تی دیما کڑا ہے مرچی۔ موت اللہ دستیں، ننک تئی، بلے تو کئے منی راہ بستا؟ تو وتی مقصد گپا بجاں۔ منی مقصد گپ اشیں کہ تو اے جاگہ رشتہ وتی برتا، وتی رشتہ ختم کن اے جاگہ چے۔ یل دے اڑے، من وتی رشتہ چے ختم کنا؟ تو بلے کئے منی راہ بستا، ہاں؟ تو وتی رشتہ ختم نہ کنے؟ انا، مرچی منی سیر روچ من وتی رشتہ ختم کنا؟ تئی رشتہ ما ایور ختم کنا۔ اڑے یل دے، تو چو گنوک ئے تو۔ یل دے بچا، یل دے، تئی دشمنی چے؟ یل دے بچا۔ تئی دشمنی من گوما چیئے بلے ما، ہاں؟ تئی دشمنی چیئے من گوما؟ تو رشتہ پروشے ہے نا؟ نہ کنے، نہ کنے۔ ہاں؟ نہ کنے، نہ کنے، نہ کنے لگی۔ یار، تو رشتہ پروشے ہے من نا؟ معاف کر، نہ کنے، نہ کنے، نہ کنے لگی۔ نہ کنے، نہ کنے۔ رشتہ پروشے ہے نا؟ تو بوشت باریں، من ترا کارچی تی روتا نہ دیاں۔ زنڈے رشتہ پروشوکی مرد اتکا ہمدا، وترا گنڈا کن۔ خبیث کو مردیا۔ منا اوں دشمنے نی۔ ای کیا پرماتا، ای ما ور نزاناں کئیں۔ بلے شریں کہ ای کارچ ما پسانی کشگ واسطہ زو، منا گون اشی من جند کشتگا۔ شریں کہ شو منا کشتگا تی من جند کلام بگیشیا۔ اچھی دو روچے ما گجرا سپاری داتگا ظریف ءَ۔ بارے منی کاری کو انا۔ امیدیں بلے کتگے ظریفی کشتا۔ مرو حالا گرانے مچی نزدیک گورا روانے۔ کم پیسہ ہی دیں گو، شتر دلی وشتر بی۔ ایشی زر من گرانا کپتا، ما نزانت کہ چیزے۔ ایشی پادوں منی چیر مڑینت کلام جتگا، ایشی پاد منی چلا پرشتا باریں چیر مڑتا۔ زانا ایشی وتی کار کو۔ سیر بھی نی۔ سلام علیک، گجر پل ٹیٹے وشے۔ خیر وشے تو عالم دے۔ حال وشے، تو بدے وشے حال ہوتی۔ تو چونیں جاگہ یے را داتا، ایشی پردگی من جندا بکشی۔ چون گجر جندا بکشی؟ اے یک لاگرکی اتکا، تو منی کارزان نہ کو۔ لاگرکی، لاگرکی نہیں، ایشرا یک کدی کارچی گونا، ایشی پردگی منی روتان بکشی کارچی گونا۔ بڈا مکو، منگو کشی نہیں، بلے کارچی کشتی بلا یک کدی ٹرینی مگو پو۔ من جندا کشی من دور دا مودا تکاں۔ اے کارچے نہ، پورا زامیا، اے بلائیں ٹہریں کارچے کشتے بن پردگی منی روتے در نہ کتنتے۔ مودا چہ چار ٹال بوژ رودینتا کہ من بلائیں گنڈائیاں۔ زہم جتا تو گنڈائیاں، مردکاری جت نہ کو، یک لاگرکے، زہمے، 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 چے زہم کرا ترسی مردم بگپتے تو شامت گوش بنا داتے۔ تو ترا بلائیں مردی کنے کہ لاگرکین، لاگرکین گڑ تو وہ برو بجنی۔ بزوتی زر نہ برو من کرا چی بعد زر نہ دماغ خراب مکن۔ زر نہ وت کسگا کن۔ من زر نہ لوٹاں۔ منا بس تلمل لوٹگی گا۔ تلمل من نہ ملے، من زران چی کناں؟ گجر، منی آخری امید تو تے کہ من تلملا تو منا پگرے دئے۔ تو بھی وتی دیم سیاہ کو۔ زران بزیر، وتی کرا کن۔ منا نی زر درد نہ وراں۔ لیوا، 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 لیوا۔ واجہ، بچے کہ بچے دے ما دے ما تچی۔ ازا کہ منا یک مالے ہستے، ہکاو آپے لوٹی۔ بیا۔ اے بچک مرچی منی یلہ پدا دانے۔ اے نبی، او تو دلوتے بستا۔ آ یلو چر بوتا تر ڈگارا۔ ہم گتا و آورتا، بیکا مرچی بر چار روچے ہفتگے بی منی یلا۔ دلوتے برتا و بستا۔ اے لوگا نہیں بارے کجا شتا۔ اے بچ نبی بچہ منا پریشانی داتا۔ بچ ثناء اللہ۔ او ثناء اللہ! ثناء اللہ! ارے! اے اللہ! بچہ را ہچ سوت کرنے۔ اے بچہ منا پریشانی یک داتا۔ سمجھا نبی؟ اللہ وت منی بچہ ہچ مکا۔ بچہ ہفتگے بی کہ لوگا چہ درتکا۔ ارے ہفت روچے مرچی یک دلوتے برتا و ڈگارا بستگے۔ بگتا وارتا۔ شنہ گوک سوتا۔ نہ اشتر سودا، نہ وتی ڈگار سودا۔ ایا تلمن، ایا تلمن۔ سمجھا نبی بچ۔ ناکو، ناکو، ساڑا بی بیہوش کپتگا۔ ثناء اللہ، ثناء اللہ، ثناء اللہ، ثناء اللہ۔ سر نہ بوتا، سر نہ بوتا، سر نہ بوتا، سر نہ بوتا، سر نہ بوتا دل منی گپ دشتاریا، آ دگہ یکیا برتگت ساریا۔ سر نہ بوتا دل منی گپ دشتاریا۔ خوش خبری پہ بلوچ راج ءَ۔ انچو کہ شمارا معلوم ایں، مئے دوست برات سنگت ظریف امراض ءَ یک نوکیں لاٹری جوڑ کتا۔ آ لاٹری نامیں ظریف امراض شاندار لاٹری مونڈی گوادر، اور اے لاٹری توکا پنچ موٹر سائیکل لاٹری بیتا او بیگائیں، او اے موٹر سائیکلانی توکا چار 70 آں و یک 125 اے۔ اشانی ماڈل 2025 ایں اور ٹکٹ 1000 آں، یک ٹکٹے 1000 روپیہ۔ ظریف امراض جیز کیش اور ایزی پیسہ نمبر جہلا داتگاں، رابطہ بکنے۔ سلامت باتے۔